都去索马里当的官，都索马里当的官，上了。خاصةً دكتي نقول مجال الترسانستا وحنو ما أنت هذا كم وشين دمانتين يعني من ماذا هنا إنه دب سوماليا نهاي دب إسبولا وماذا نهاي دب ميركو دي من نهاي حفلة سر إنه شرفت إنه قصة ولا كيف قالوا لي حفلة دني وحفلة يا إنه هسيدو نقول ده تو دمان حفلة هاد دب إسبولا هذا دكتا ريب ترسانستا أي كل دكتور مجال دن قفكم مركز تاكي ما دو أما سوماليا هذا كي يمادو، أما بودلا هذا كي يمادو، أما خوف سوماليا كي يمادو، أما كل كسرة هذا كي يمادو، أما شبوت هذا كي يمادو، أما إنفتي هذا كي يمادو، دمانتين واحد هالك هاي يعني شعورتين أي كود ممكن دورنا إنه هو ملا، إنه هو صاحبة، إنه هو فرحة فرحة بدن ممكن هنا إن المر ورب حفيد كستة أي مسكون يمادو وأي ميركو ليه. سيدي تونك مي سيد الله سبحانه ومعرفة تاريخية ومدى سومالنا يعني تاريخ الوفر هذا ومعرفة أي مقرن صحيح كل واقعين إن أي يعني أي كان نقدين من مدى أي ولا له ذكر فتاة أي لم دوبين كل سهر بقول لي ليه ذكي بركة ولا لا يال إذا كنا دمان تين أت بعد ما سنتين سأشرف تلات حفلة دقصة قبل سنة واحد من فيلايا حفلة نهاية المدرسة عند الطوب دمان الله حك السلام يا ومدرير سومالن عيد موارك عيد موارك عيد موارك وعن كراو السلام يا دمان ومد أف سومالك وهذا شاء مالك تكتبي هاتم سكتي وسلامتين وسلامتين and سلامك بعدي and قضية سومالن وعي سوم أختي مرحلة كذا دول وبراري معن بها and هذا واسد هي لو تنشر ويبان قادي وأنا فرحان هاي خورمر كاي سمايسي يوليبا مرحلة دي قرارها يكسب دكتي and كل هذا الكوي هي بدن كيسوا لي أنا واحد كان ممكن يا إن أنا واحد تاريخ دي سومالا كي لهذا and سومالا لحدن كي وحي كقاعدتي كمستي إنجليز كا أمس كمستي إنجليز كا قاتحرية دي and adiga maxay idii group fajr ah oo geed waxay ku biireen wixii loo jiray Soomaali weyn ayadoo markaa la raadinayo hamigii aha in shanta Soomaaliyeed la raadiyo and I'm sorry waxa ka maay taasi way xaway waan ku guuldareysanay waxaan inoo ahayd xurriyad naga saqeertay and insha Allah saayigaana waxaan rajaynaynaa inaan mustaqbalka aan helno وأسلامتين دمانتين وحلقة نحن نقول محدد لنا دمان ومدى أفك سوماليا كوهذا شمر لبعض إيه كسوا قيد كل شيء عيدا عيد يدا إلى هي برو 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 أغاية نقول قرسي السلام عليكم ورحمة الله وبركاته أطلب معكم أطلب معكم دب دب بين قوس وقيد كل حمتك وحي إن شاء الله كسو دمانك وما شمر إن قوس وقيد كل بكشير حمتك نيوغنا وردونا كمبانيو Marian ayah insya Allah ini bisa dewi dona, kita akan kita beri kita. Boleh kita tahu kata yang hara lama tak na. Ini adalah kita sudah sekarang lupa tertanya apa yang lupa tahu kita lupa tertanya. Assalamualaikum. أي مارت قولي كل استهتي وأنا كفر أحسن هاي ومركة مارت إن وناج قارتي وحنا لنا هاي إلهي أنا كنا نقدر نقول كل ضيده إن صا
Soomaalina waa Soomaali qolo walba ama gobol walba oo horumar gaara waxaan leenahay horumarkiina sii wada isku duubnaada walaaltinimada wanaagana hala sii wada Soomaalilan ha noolaataan leh. aad baad u mahadsantahay Maryan, aad baad. Waxaan kaloo halkan insha allah idinka soo gudbi doonaa gabay ku saabsan xorriyadda jamhuuriyadda Soomaaliland. Gabaygana wuxuu ka hadli doonaa insha allah, gabaygana aan idin tiri doonaa waxa tiriyey xaaji axmed afqallo insha allah, wuxuu tiriyey 1956 waxay ahayd waqtigaasi waqtigii xorriyadda gobinimadoonka laga doonayey dowladda ingiriiska. Waqtigaasi waqti fog buu ahaa. ninkaas markaas gabaygaas waxa uu waa la xidhay isagoo gobonimada ku jira, gobonimada raadinaya ayaa la xidhay. Markii la xidhay ayaa dabeetana lagu yidhi waa tan axmed oo lagu xidhay, maxaad ka faa'iiday gobonimadii iyo wixii aad doonaysay? Markaa gabaygu ku jawaabay, gabaygu intuu waday waxaa dhacay inay xorriyadda qaatoba jamhuuriyadda Soomaaliland. Gabaygii baa tiri doonaa gobonimada hawlyari nina kuma helaye rag horumar doonana waayaa hor jooge haasaawo jiibtiyo hurdo kuma timaadee habeenni maar u guureyn hool lama yidhaahdee halkay taal wax kaa xiga halis iyo dab weeye hamad iyo ujeedadu waa dhaxalaan hadhayno halkan caawa joognana rag baa loo hagaajiyey. Markaa halkaa habeenkaa joogay uleeray bay waxay ahayd ingiriiska loo hagaajiyey helayo haytimihii ganaanana baryaan lagu horjoogo taariikhda dunidana. Markaa isagaa iska hadli doona oo ka hadli doona jeelkii iyo dhibaatadii qabsatay. Markaa wuxuu leeyahay taariikhda dunidana annaga kama hawsaamine haad biriga, haddaan haad birigeedii macnaheedu waa jeelka. Haad birigaas iyo birta halfeefanaysana habra looma tumanine nin hogaami diida hoggaan looga dhigaya habaca iyo doqonta ka halaahalaaye hawlqabad aroo kale hohay kama yidhaahdeen. markaas baa xorriyadda lagu dhawaaqay. markaa wuxuu oranayaa ku hayaa magendiga guulla waa halkiisa. aad baad mahadsantihiin. waxaan aad ugu hambalyeynayaa dadka soo qalqaaliya xafladda quruxda badan oo marka aqdiyad badan bay leedahay. arrima waxaa jira aad muhiim u ah dadka dhulka ku nool. waxaa jira dad wadan ku dhashay ama iyagoo yaryar yimi, dadkaas wax badan oo dalkoodii inay ka ogaadaan ama dadkoodii ka ogaadaan baa aad muhiim u ah. waxaana ka mid ah waxyaalaha astaamaha oo Soomaalidu leedahay, waxaa ka mid ah waxyaalaha dhaqanka, waxaa ka mid ah isu taga dadku isu yimaada, kulli muhiimad gaara oo ay dadka u leedahay baa jira. arrintaasna waa arrin aad in lagu baraarugsaaraado loo baahan yahay. qadiyada kale oo Soomaaliland iyaduna waxa wey waa qadiyad jidha. aad baan ugu hambalyeynaynaa kaalo leedahay. waliba adiguna toolkaa taaban maray taas mikrofoon qabsan suurishna waad ugu qulqulqaday kartaa hor maleynay inkastoo dadka bismillaahi raxmaan raxiim marka horeysa waa idin salaamay dhammaan kasoo qaybgalayaasha xalfadan quruxda badan ee lagu dabaaldegayo 18 May. waxaana leeyahay qadiyada Soomaaliland horey ha ahaato. maydhammaanin oo yar hamoodinina dhibaabaalkayga xanaaqsan dhalinyaraayo waxse odayaashuun baa loo yeeray waa dhammaan waa loo wada yeeraya qof kastoo farxadda ciidda ka soo qayb galay. waxaan imi kara u yeeri doonaa nin dhalinyaraa oo isaguna reer Soomaalilana waxaan ahaa magaci shacbiya siciid waa saalax siciid oo faras kolektore waa sida ninkan xalfada qoonaysba yaqaanaa waa nin jamhuuriyadda Soomaaliland kasoo jeeda calankiina wuu haystaa isagana qudbadiisa iyo waxbaahinta safxadda u haysto waa ku sameynaya. waxaan u mahadcelinayaa dhammaan dhalinyarada walaaladay oo isu soo hawlay inay maanta inaa soo abaaburaan xafladdan aadka u qurxda badan. waxaan leeyahay Soomaaliland ha noolaato, annagoo dhan wayna saameynaysaa, waana taageersanahay nin walbo maanta horumar gaaro. waxaan kale u sheegayaa dhalinyarada
ان كل قد يسوى ولا أنا قد ديار بارنا حد يبي حكت بيا إن شاء الله. أفضل ماسك في السعودية أفضل ماسك أول مرة كذا سمع كذا جيبوا خطة يسوى خطة سويس كذا. بس فور ما تعرفين. بس شوف ها وارك بس هذا عشبة وبيسعة بعدين. هل كانوا حلا يبي بقول شيء سلا هاي آت يا آت إنه قط عجري إنه يبي إنه قصة هبلية فكي سعر سوغان دو بوچي سينا وراك لاي و عبد الرشيد عبد الرشيد ما يعيش كل بقرة عبد الرشيد عبد الرشيد هو عبد الرشيد ما تخطى عجيبا ورنا ورانا انه كرياها سون سمايا سيرا ورانك يبسو نعيب ونكسو بالا اللي هنا هو حقوها يا حلقان إن شاء الله يمكن أحد دنيا بلينو قبير وكسا بسن وليب الصومالي أما كسا بسن أمدرين الصوماليات وهالكا كتريو وليب الساق اللغان بحرة كليا تينو شرام قليا تبديو أراضي لك طيب قصوا مالتي حفصاي لكن هو الدفاعي أنا وحكا الله يا وحكا الله يا هل يمكن الصومري الصومال الصومري مانسويك يا راوي يا كدوري كل سادري إن معنا دبعت له لوك يسأل يو إن ما إيك قال يا معنا دم ما نيت هجور معنا قطب بيش هو يرتق يوم ما يمقل يسا درتير كذي عال واحد دم في دسي واحد يسد عون إلا قد وين تم قريش هو كيف إلك سر برسو دمي دلع سجى حرام كلا دني ما كنا نتين على القدر نادر حموين وفرق. هو ترى كبيرها ذكر أول لنا جحر أدين كتلنا عقد مريه الدنيا ده أدريس كتمنى إذا كان واحد مياه داري يعني تاجنا عنده دو واي مني. هو تطلب كوريان يدلع كارينا أنت اللي قلت كي أنت اللي قلت كي كسلا لا دو ما يبرو أنا ولي ما تأخذ واحد كقدر يعني أنت قلت وصار كار. دولنا ماذا نقول إيه تبى يسوع إيه دونه وياه واحد يديا يا دكمل وعروسي يقول لك بتقول ما هو يا وعروسه فكر شيء الله لك فكر تناس أنا يا تهم عزك عبد الرشيد يقبلت يا أبوك أبوك وحاجي يودي من بيد فربنا باي يودي من ما هات ساتو بس يا ما ساتو بس بيتين منوري تمام ها يوتيوب يقول لك تاسع عشر إلا ماذا يمران حمرك الصوت ده يعني عرفت كي من أو حنا كي بدك يقول سعوني وحنا سمي يس أو إلى أو قال عبد الدين حسن حسين وحاير سو ملا يتوق يوم الدمر يا عهور أنا ضيفت قضايا أقوياء إن كنت برجل الدنيا عين قول عادي ذلك هو بربري وذلك هو عدم هذا ذلك ما أنت جوجان ديالي يا دباتي ترحم وكون ولا كاربا تجاوز ذلك شيء أقول دقل كي كنا على كنا كنا على يا كتني بوليس أنا ودي بناها بوليس وروح يصير الدواعي وارس دي مشكلة لنا بسوي إستري لنا دقل هو إسكت إحنا وما دم إسكت طورنا وما دم إسكت طورنا تب كم إسكت طورنا دمنا مو مشينا سوالا يدمن ما دي يدمن كي نوالو ماي سوالا يدمن ما دي يدمن كي نوالو ماي تاريخ النظام كأي كأي تلون دي أدو طبع سوك وجهه ديو كمشلي هنا وادر دار حلقة لصوماليه دو تاكرون كاس كاس هو سياشن يلا مدي تاسوها أبوان عبد الرشيد عبد الرشيد لقا هاري مايو ورقا طوي مايا حكمة بلنبا بلوكيوغا وانتو برنامج كسعرا عبد الرشيد وصوك عدونا مرلوان وانا مرلوان Insyaallah sore waktu kita dapat kunci di sofa barista sore yang pertama sore waktu mana ya? وعلى التاجر يا
ما شاء الله. أبد ما شاء الله. ما أبشره. السلام عليكم دبان. يا تشرفت أنا بس أسكتوا. واحد سلام عليا هرتا. تذكر يسوع ما لنا. يسوع ما لي دورنا. متى خير؟ هرني ولا يسوع ما لنا. أبي أنا غريت وجاتنا. إنه أحسيسا. أبي أنا وجاتنا. وعن لنا سومالي لان هنوراتو تبتدى حلاقة وليس بقى حسنا يمكن صار من يبتهي المخطابة مابوشو نويد دورايين الكلام مرقود الفقير ميبان دورا محمد صبرية وشيقنا إلى ما تحمل اليرد إلى كم بقرأ يبوي ورعود اليرد إلى وهوية قوة ماهي ورياسة وهوية مرقى التوكا معي حتى اليرد إلى كم بقرأ ورياسة لكم السلام عليكم سومالي وين يو سومالي لان وسو قد حجر تابا جعل هاي تكيد سومالي لان تطبع اسو هالقمت تطبع اسو ننفين قول اسكتاك قودا يو دولة نبودة دقين لو قلتها قيرو او كنكرا فقوسي الله وواجب لو بسهران بسرام عالك سومالي دوتكي كيري وهو عيك ما تحدي لها دي مال لغا الله بني وحدي باتاكو مالها قلتها قيرنو ما دام انك دان نبود سكين وين انا وكو هالله يمك عبو سوماليا خاصه الكومبيتيشن في جيبوتي عاد ما زلت دبل وحي لو بي من من مسؤولاي واوين يا انا وحي حفلت لي عيد المبادر فوري وصل وانا عبدي عصدي عبد الرسا بيحي وسونا دبل كيمي حق سونا ولا عصا السلام عليكم ورحمة الله وبركاته دمان سنياد بان قول السلام يا قارهان وحنياد السلام يا شعب كالسومالي لان نفسه في جوغان مانتا فرحدا في ما حضرني وذاقيا هنوكو هاللي مقع عومت السوماليين مرنكو هاللي مقع اسمام التدقان كالسومالي دي توبيا مواطن كسو تيدا أدروكا سنياد بان قول السلام يا همبليو وحنياد بان قول السلام ومات إلى أي ذكر تشوتو ووح مهيمة ولا هذا كيو نبت قليلا وحي كو جلتا إن قف كمر كور أي سوف تشوتو كبعد إلى تكر أو راديو مارك هذه سومالي لأن مانت إيقال إي هرمر إي نبت قليلا إلى تاغيرو هذه هرمت سومالي لم يدوبا يعني هذه قولي وسيقي تاغا يا بوا أرين أطا على شعب كا سومالي لأن أنا وحان لأن أي أمبالي ومارك لأي مروالي مارك وقت جاي يا ياكم هذا إيران أي واحد بدل ما ندي شيء جاها فرحتي إنه والدي له ذا إيران لكم كم شو منه هم بالي هلا كسرنا إن شاء الله حفلة عيد تمر السلام عليكم ورحمة الله وبركاته بحر مرينا يا قلنا له أم بادي تغنى قلنا دي بريدة هذا كل دمان تي مسكرنا ناين تبدن أدي يا دفتر هذا يقطع إيمان ده ناس صغير قلوا سيدي تمان كام and may all the bandagayo goonishtaagi Soomaaliland runtii waxaan maraynayaa in hooyo Soomaaliyeed oo fanka Soomaalida in badan ku jirtay ba soo koobtay baan u maleynayaa dabaldaga markay noqoto sidaas darteed baan anaguna salaan soo dhoweyn halka calsanad guuradeed oo saacadtu ay naabi hore tiri marka aanu waan saacadtu weena waxaan leenahay in hanoolad Soomaaliland in dadka soo qaban qaabiyeen aad baan ugu bogaadinayaa in farxad ku ciid ayaan idin leeyahay oo maasantiin هكا واحد كسور دوين يا محمد سعيد بسم الله يا رب بسم الله اجتمع كسور قيب كلي حفلة دشتية توكل لي لما انت بويد المهد عليا ما انت وانو ما انو غالي حتى انو هيدي سبال لان رايح يا كسور قيب كلي نقاط بان قبر حسن هاي هذه أدبال لهم بلينا يا السلام عليكم ورحمة الله وبركاته أبدا ما حسيتي لقيش كان لقيش تاني يوريبا إمات كاقا وطمانة يعني هكا بمسوا شرفتين إن شاء الله روح عن كلام برلا بعد الحسينية دفني مورانا هي الصومالية أشيدة شرفت لي بالويمي أشيدة شرفت لي مدى السيطة يبقلي إن أشيدة حلفة دولة هي واحدة بدولة أشيدة أولاد يبقلي دولة أنا هنا أمقرب تاغنى هاي مركز طبح كشتاين أقاسي أبا إن شاء الله روح بسوا نويد ونا قدوميها شاليدة كرخانستا عبد الرشيد عبد الكريم حسن وصلنا لكم دفعة حضايا بسكيدة السلام عليكم أنا أبا نفرح سينا دتفنا ورنا قصة قبل مانتا
هذا الكمد أنا يعني كو الحمد لله هم لو دي بدت فعل إلى دياريين تن كل صعب نصينا إن شاء الله. قدر كان دول أنا كهل هو ومد كان هو حويين دور شو نودو دور شو إن ودك بدنا دونا جارهان إن كريخانستا الله يقانا كمون في مكتجة إن أنا ما كشرحنا هاي لكن ولكننا قليل إيه كله إيه كله قليلة سلامة كأني شجع ولا ليال دور شو أكيد عيدون كم جاله ده حاجة نقولها مركا أنيو ولكننا قليل الله ما كشرحنا هاي نحن لما ليه قف كلا دور تو إيه وينا لقم إيه لقم وقتو ولا عطيني مو أوكي لما دورنا كلا ساريو وقت لما دورنا أوكي مركا وحرمنا إني عبد الكريم ولالك وهذا الحرمي دول على النحي وحالي إذا كلني ددكو وحوي كلا قوقوان ما كلا قوقوان إنه وحوي سوى قوال كتا تحسنك وحوي معضي سومالي دو ترى هداك وحال بإن شاء الله وناك بكو دمانا يا دنتي أن الواء هالمير وي أولا لماذا أن يدنهي أن قاركا كده دالو دنهي أن الواء سوى دي استاغنو وحي إن كلا تفرار وقيو كلا غير قيبين إنو حيانا آن سكوا دا قبانو آن قعمها سقبسانو وادا ركتان أنا قصاصا نسو حيسانا وحار رجين يا دادكو نصاص يسكفي عن إنا يسو حيستان بعنه دم ما أها هدي حتى الرأي السياسة دلوك لو عسني هاي إن ولا النما ذي ونا جيك لوك لو عسني هاي ملك استو وحلاق قبنا يي ملك استو وحكر عيانا وذي جوجنا وان كلا قيس وذا قيسنا إنا إن دتكنا سكمنا عيننا ما درك الرأي كلا دونا شها وحي كميت تهايرون تي ديمقراطية دا إيو هرمك أيه كميت تهاي ما له حفلة قيمة بدن بين جوجنا رنتي كلا في عن ويجي وانا كلا ما درك خير قبوا ويجي أو كتبون كلا ما ذكر runtii midayna yana wax yaab badan marka runtii waxa way kuraan qeyr qaba aad baan ma aragto soo dhaweynaya horumar beena runtii u tahay Soomaalida inay ku dayato inayna meesha qotob jirin wax walba uu banaanka yaalo waxaan marka sidaa isku tirsan wax isku tarno macna ma lahayn inuu qofo fikradu kala duwan leeyahay waa caadi taa ilaaka ilaa uu tala galay نحن رجال ناسي كستاني ولا قليلة إنه غير عض عليه نقوله. سكستانو أنا واحد كثير زين حس بدأ السوشيال كاتك. سكنا سنتر كتير. إنه قف كدوتين وعدا لكن سدوا مشجع ولكن ده كانوا كسارين. ده كان مركز سمي أو نقول ما. لكن أراك الأيام نبى مالك إيشا. إذن كايا لإذن كبهاي أنا ترى جل الله تمعدان رنتي أو أد دتك أضع نور شكتار ونحكتان إذن كايا بيبقى هنا صوب بنكتان لوك بهاي جاي أنا جوحر بموضة قرن كرنا إذن كايا قرن أي إذن كايا ميرا هديباتو دك ديرتو عن قرن أي مرك رنتي وانسول وين إن أركتيا هدتك ولا رها مرك أركتي نمر وبيلا دقيستا ومهي بويه.